ногуфта намонад ки яке аз самтҳое ки диёрро муаррифӣ мекунад, ватанро обрӯманд мекунад дар байни дигар деҳаҳо, ин самти паҳлавонӣ кардан ва човандозӣ кардан дар байни мардум ки мебошад. Имрӯз мо анамин се бародаре ки аз деҳаи Урметан паҳлавонӣ мекунанд, човандозӣ мекунанд дар байни мардуми Водии Зарафшон мо инҷо суҳбат даъват кардем. Мехоҳам ки баъзе чизҳое ки барои худам ҷолиб буд пурсида гирам. Бобои Фахор ҳастанд, мешиносед албатта, бародар машҳур ҳастанд, машҳур паҳлавон, Давлат паҳлавон ҳастанд. чизе ки барои ман ҷолиб буд, ман савол медиҳам, фикри сеяшонро мегирем, киро устоди худ мешуморед. фарқ надорад шуморо хоҳ таълим додагӣ аст дар соҳаи паҳлавонӣ, хоҳ надодагӣ аст, ё шумо ба кӣ таҳассуб карда, ба кӣ монанд шудан хостед, ба кӣ мухлисӣ мекунед? Устоди худ амаки худамро ки Уралбой. Уралбой? Фахор ки устоди худ мешуморед? Ман устод надорам, мақсад мухлис шудагӣ. این نامشون دوست نگیره بگذار پسان شده جهان پاگون افلاسی ها پاگون ما اکن این کسب اجدادی اکن باباها بودن باباها ما با بعدین عمکامو اولین پهلوان بودن؟ اولین پهلوان حالی هم هستن شکر خدا با بچهشون بودن نه تخت حسین یاد گرفته حسین اکسم در بری مایونه با حسن استوده که اونای مثال بسیار تماشا میکردیم بسیار ویدیوشون باعثی همونا داخل میرفتیم ایشون پهلوان فرمان پهلوان برهان پهلوان یه خود رو بیدی پهلوان اینایی که مثال که اون داخل اصلا ما رو شناخت کردیم مثال همین خب باهای ما هم پهلوانی بسیار بزرگ گذاشتیدی در این ابراو این طرفش تو سرحدی مشو این طرفش مثال من تو فراغ مهمون کوسا فراغ دیگه طرفا گویه های پهلوانی بزرگی گذاشتن اکنون این چیز کنیم با این کارو کردن به اساس پشتی همه اولی گویم روتشو نه که اکنون همین کارو ما پیش کریم اکنون خداش خود نمو مثال اولاد ما مثال هم اقوام هستن هم دادرم هستن اما یکون توشون همین کسب نکرد ما زدن رفتن دیدن ما همین چیز که در خون بوده نموند ما جوش اومد اوکی اولوغ در تاریخ همی بی ورمیتن نورمیتن بودی زرفشون بود نبود منو ما گرفتیم 6 تا اسب موندگش خر بود همین بازی ما تشکیل کردیم شکر خدا من همین مشهور کتی بوی فخور کتی اولمپیک کتی منی محسب شکر دو ما با من این رای هست این بوی زرفشو منی اولمپیک مثال زرفشو برادر وقتی دست جمع ما در یک شب یک بلوغ تشکیل میکردیم همین 3 نفر 4 نفر یک جا میشدیم یک بلوغ تشکیل میکردیم همین تشکیل کردیم که شکر خدا تو یارشه با خود جنوما مثلا همین خوری یاد بودیم حتی دلچه خدا اگر با خود باشد تو خدا بعد دوام میکنیم با فرزند یا با شاگرد با حرکت میکنیم که هم بازی ملی دلچه دوام میکنیم کدوم اسب‌های توزیع وادی زرافشان شما حواس میکنید آرزو میکنید که با همون اسب سواری کرده باشید یا مثلا مخلصی کدوم اسب هستید شما مخلصی منابع تایوتا اسب بسیار پنجکل و چند کدوم اسب بزن سویباشون بگیم مقصد از همه کدوم اسبی بود که شما شنیدو گپگیر بوده مقصد معقول شد یکمی اسب دست من روز کردیم همین اسب تایوتا نجا همین معقول همین معقول سوالای نزدیک با اون اسب زنیک زمین شما زمین من سالی گذاشته یک اسب کشتم با نام دولینی هوای من پروان کردیم دستم روز کردیم این تصویر بای نور Hoje boy aspi baruwa karsim aspi Afghanistan छोड़ने पांडेरा aspi बेहतरीन है वो हसन aspi नाज اسب یک چیزی که همه زمین اسب دیدت همه چیشتم والله خروس است این اسب پری مثل لوبای آدم مثل همین گوشش نگاه میکنه یک چیزی که
اختیارم بسیار دفتر جذب میکنه. خیلی اصلا نه خیلی زوری دارده نه خیلی جونتی. نه جونتیش شکن با. غلطی اینجا ما جون میکرد. 12 ولت قوت دارد میکنه. 12 ولت کی این چیز جونش میتیار. خب بود اصلا گرفتیم سروختیم وای کردیم. شکر خدا خب من این توبیسون با یک دست مون با رفتیم با اسب نبود با میگیریم خدا. که ما نسبت رنگ دیگه جوها برن اکن جوی وسیع داشته باشیم. جوی ما یک قسمت تنگ مثال مایده نیو خیلی خونه مایده. شرایط اسب دوری کردن شود. مثال خب من هر یک تون سیدکی چورتیگه اسب میگیرم. مثال ما همین چیکار جوی داریم یک دیگه اسب دازور جو میکنیم خونه با. ولی اسب همش بینی حبسی گرفتن میکنه همش بینی حبسی شتن میکنه اسب در اسب مثال نقص ترین گفتن نمیشه اسب اکون بود در زویسی در خودی آدم زویسی در پویش آدم زویسی در خونکنی آدم بسیاری از سوال دیگری که برای من جالب بود میخواستم پرسم که پهلوانی در چی میبینید مقصد پهلوانی در چی میبینید شما پهلوانی این که مثل مقصد یک تکی آوری داریم معروف پاکستان پهلوانی این دیسکشی هر روز است اصلا یک نگاه یوردان که یا برادر مثلا آورده بیرون دست اگر سیوه نزدیکی معروف رفت رفت نزدیم مثلا لجان شکشه دیسکشی هر روز مثل است هر سال است مردگری فراموش کردن فراموش کردن در کار نمیبرن دیسکشی زنده باشد شما در چی میبینید خیلی که هم باید فقط گفتم پهلوانی این اولش اینکه فقط برای بزکشی نیست پهلوانی یا آداب یک دیگر داشتن یا حرمت یک دیگر کردن مقصد خصوصا من سال یکم من خیلی میتوختم تو کسی که تکه میوار میرسیدم و میکردم من خطابیم فهمید بودم این کل من خطا تکه زمین بگیرید شکر بیارید اگر بیاردم که مراسا کنید اتفاق کنید جنجال نکنید الله فهمید چیز الله میمونه که کسی که آدمگری پهلوانی یعنی مثال دیور خود به بین دیگه دیورو معرفی کردن این سنی که اکن از دودی در بین مردم یعنی نشون دادن این که خود در همه قشبه پهلوان هست پهلوان هست خیلی اکن ما یکم به فکر ما همه مثال یا هم یادگاری مثال هستیم بعدی یا هم مبین مثال با یکم هستیم یکم وقت ما با خاطر سالی میگم با خاطر مثال یک چیزی ما نرفتیم هست مثال میشه جویی که همون چیزی که ما دایلوگ میگیم نمیدونیم یعنی ایشتی خوب میگم یعنی کیفیت یعنی بازی یعنی وقت کننده ما با همین خاطر میکنیم دیگرای نمیکنیم مثال چیکار میکنیم ما مردمی رو میکنیم با خاطر یعنی کیفیت با خاطر یعنی بازی خودشان کنیم ما پهلوانی مثال نه اونقدر در روی گلو هستیم شکر خدا و یارشی با خودمو روبرو داریم یارشی با خودمو قوت داریم یارشی با خودمو دوست داریم و یارشی با خودمو باقی میلوسی شما هم میلوسی ما که مثلا این چیز در بین مردم امریکا چندی سالها گم شد خب ما همین چیز پیدا کردیم خب بعد از ما باید پهلوانی بهترین برو اون بردار مثال دیور کرد همون با خاطری دیورش با خاطری خوبی اجدادش این کارو میکنم به فکر ما آخرین سوال دولت پهلوان مخلصی اشدی کدام پهلوان است من مخلصی اشدی پهلوان یعنی ایشون پهلوان بودم میمونم من همون خودم همچون استاد میدونم همچون مثال من حرکت میکنم پیروی همون آدم مثال تکتی همون آدم مثال یعنی همون آدم به حاضر مثال تگی پنجاه چند به همون آدم در بین مردم رولیم بازی میکنم یعنی همون آدم برای ما کمی استاد همون میدونم همون آدم به هر پهلوان نامداری بودی زرافشان گذشتگی و خاطر بود که سال 2006 من همین رفتم الاغ شده بود اخیراً الاغ کلام همین تیمو شمسی الاغ دادم ای شاه جایزش
$100 بود، 2 تا $100 بود. من oradan 2 تا $100 پی هم آورده بودم. این سال 2006 من همون وقت همون آدم با حواس میکردم که خوراک خب موشیم رنگ همه بودم یا همون که مثل باشیم خزانده ما مثل رنگ همه بودم ایشو پهلوان نامدو که تخلیق شدم. قادمی و ولایت هم مخصوصی رنگ بیردی اکو بیردی پهلوان و ازبکستان صبح مویت سپیتمی شد کدام جهتشون؟ پدرشون عبدالرزاق کدام جهتشون؟ تقیمی به خواهد دارنده؟ تقیمی به خواهد دارنده بسیارم گفتی گفت است که این پهلوان نباید که در توریستان بیرون هم ازبکستان اما جوی هم مقصد خودشون معرفی میکنده پهلوانی به خواهد پهلوان از پهلوان بسیار هم این سوالی ما و هم جواب این پهلوان ها با اون معنای نیست که دیگر مخلص نداریم. یک سوال بود که جالب بود. تو پهلوان بسیار گفتی مشهور پهلوان است که پهلوان بسیار زور از زور بسیار. البته تنها مخلص اشدی کدام پهلوان گفتن ما همین است که شاید که هم پهلوان تماشا دارن. همین خیلی است. تو سوال که اومد بعد گفتیم شما مخلص کدام پهلوان هستید؟ من مخلص خالد پهلوان. سلامت و سربلند باشید. یک جمع تشکر که سخنی ما رد نکردید، در برنامه ما اشتراک کردید و از دیگر پهلوانان وادی زرافشان نیز ما پیشنهاد میکردیم که وقتی که دیههای آنها را به نوارگیری و برای معرفی می‌رویم برای اشتراک کردن در برنامه‌های ما روزگی خودشان بوده باشند. همراهی کنم برای شما یک قامت بالا و سر بلند و دست برو خواهان هستیم. بگذار یکان وقت با نام کسب و با نام دعا به وطن برنگردید. همه وقت به پیش ده؟ همه وقت به پیش زنده باشید. یک جان تشکر. حضور دولت پهلوان از دهی نوری از امید جان بلال که نگردون تبیش بلال که تبیش مردک نگردون جران یه شخص مردک نگردون نرس موی فرخور هلو فرخور از دهی ارمیتان این همه ارمیتان به فقط حیاتی پرادایو سالمی در میدان بوده یک تا بود 8 تا سمونی پالوان یک کره جدا کره اینه کره می پاتوی پالوان هلو فرخور پالو از دهی ارمیتان جماعت گروه ارمیتانی
داهی عینی یک تا پوز 800 سمونه پرو حالا پالوبانی که سریت است خوشنه یک کن حبیقه آورده پروفتن گیره اسبی بهروز عبدالله از دهه ارمیتن بودن حالا پالوان نشان داده پرتو کدام که نباشی پرتو حلال دولت پالوان از دهی ارمیتن پسر بابای صابر نبیری بابای نصرت شاه یک پول 200 سومه پرتو از بس خودی بابای صابر بانان میدلیون 200 سومه چی دولت اسب بابای انارگل مشهور از دهی ارمیتان پارلمان از ناحیه همسایه از دهه سربلندی ارمیتن از گذری اسکامت دولت پارلمان پسر بابای صابر Ürmetan. Maşhur pahlavan. مشهور پهلوان از دهه ارمیتن یک تبوز فقط نداره کوئی تنظیمی یک تبوز 200 سومه پرو حالا من حالا پروفتن یه اسبی بالا فرخو اسبی ارمیتن اسب به نام مستنگ اسبی بابای اسو فخر از دهه ارمیتن باز بگید یک کره پارتو جدا یک پارتو هلو فرخور پالو از ناحیه عینی جماعت دهات ارمیتن گذر اسکاوات اسب به نام زمین اسب قیمت شاه بابای فخر پهلوان از دهه ارمیتن خوش آمدید سال بچه چی بود؟ ҳатто як соҳае ки барои муаррифӣ кардани деҳаҳову манзилу макону диёри худ як такягоҳи бузург аст ин варзиш аст ки ватани худро обрӯманд мегардонад. яке он шахсое ки барои ҳамин ватан барои насли навраси ҳамин ватан хизмат мекунанд муаллими азиз ҳастанд. якҷон ташаккур муаллим ки ҳамин насли навраса дасташро рост мекунед тарбият мекунед. ман аввал мехостам худтон муаррифӣ мекардед. Assalomu alaykum. Nomi man Mastanov Matlubjon Mehriqulbek. Murabbiy Gushtingi Milliy. чанд шогирд бурордед ман инҷо? Ziyoda است 500 shogirdo bo'mdagi. шогирдои муваффақтон ҳастанд? Shogirdoi muvaffaq hastand. از سطح ولایت هم جایی نمایی گرفتن، جمهوری هم با جایی نمایی گرفتن. بعد بیرون از تاجیکستان هم فعالیت کردن، جایی نمایی گرفتن. بهت خوب بهت. نامشون هستن؟ نامشون خبر کردن؟ شریف و انیسجان در فدراسیون روسیه جایی یکم گرفت. واردینشاه شهرت زاده در بین 16 دولت جایی اول را گرفت. اسرارزاده حسنبای در بین 10 دولت جایی سوم گرفت. رحمان نکشاه در مسابقه ولایتی جایی یکم گرفت. حلیم سربلند همین پیرم نوشوزر سزاوارای جایی نمایی گشتند. بهت خوب بهت خوب. و دیگرها. یک جهان تشکر. من از صدق میگفتم و از نام تمام مخلصان و همدیهگان و همدیاران و تماشابینان که اگر یگان چیزهای باشند که شما روح افتاده میکنه در همین سمت، شاید من نمیدونم از خودم گفته ایستادم، با همین روح افتادگی ها نگاه نکرده و برای همین خلق وطن، برای همین ملت، برای فرزندان همین ملت خدمت میکرده.
ягон вайне ҳамеш сатҳои халқ дастгирӣ мекунад, давлат дастгирӣ кард. мо дар хизмати давлату ватану миллат ҳастем. Як ҷавоб ташаккур Маълим Азиз. Саломат бошед. Ҳазор рамон бар инҷо. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous, but I don't give a fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me, but they hate when you're successful cause they try to be. They sit there being judgmental because you're trying things, and they just want you to settle and do the right thing. So get a good job, don't slack off. Wake up every morning, make a good impression on your boss. Don't do anything that I wouldn't do, and when you're making money, make sure you don't spend it too soon. Fuck that, I'll do what I wanna do. I got a different path from everyone, and that includes you. Who are you to tell me how to live life? In these times it feels like nobody's right, yeah. So I'ma figure out what else we succeed, and then invest all of my time into that and proceed. I need whatever the hell could make me happy, and I don't think you have a clue what could that be. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous, but I don't give a fuck, I'ma keep chasing. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous, but I don't give a fuck, I'ma keep chasing. I think this life could be special if I get rid of the devils. They think that I am a rebel, I think they want me to settle. There's nobody on my level. They think that work is too stressful, I think that work is essential. The grind is all in your mental, and I don't think you understand what I'll go through just to be in control of my life soon. All the negativity, man, I'm immune. I don't really need a mask with all I've been through. I've been making changes for the ages. 5-10 year plans are contagious. I attack that shit, I'm tenacious. And if you ain't, get the fuck out of my way then. Got one life, I won't regret it. I will fight until I get it. I'll look back one day from heaven and say, damn, I learned some lessons. And say, damn, I had no questions. I had fun in every second, and the journey was a blessing, yeah. They tell me that I'm never gonna make it. They want me to do something that can make sense. They hate when I keep dreaming I'll be famous, but I don't give a fuck, I'ma keep chasing. They tell me that I'm never gonna make it. They want me to do something that can make sense. They hate when I keep dreaming I'll be famous, but I don't give a fuck, I'ma keep chasing. Never break, always fight, never quit, do it right, play the game, win it life, have no shame, there's no time, feel the pain, live the grind, I could change, in my mind, pick a lane, commit and climb, the only way to win it life. I never miss, that's fact, taking big swings, put your hand to the bat, put me in the ring, you'll go out in a bag, cause I sing what I mean and I bring it to the mad light. Ain't got time to kill, I got time to feel, I took the red pill, I know life's short so I wanna live real, but how's it supposed to feel? How's it supposed to feel? How's it supposed to feel? They wanna say my name, but they holding back. They wanna say they hate, but they know it's cap. I ain't play no games, I just do that's fact. And I don't feel no shame, it's a mood you lack. I go crazy, nah, but I ain't lazy. Track after track, I work on this shit daily. Pass me the jack, right as fuel, got me hazy. About to unpack all these shit I've been chasing. I've got visions in my head, like memories after death. To be a legend instead of something you can forget. I'm living up every breath, I'd rather lead than be left.
red. I'll fill the seats as I spread with every word that I've said. How's it supposed to feel? How's it supposed to feel? соҳаи варзиш дар деҳаи Урметан сол ба сол рушду нумӯ карда истодааст. барои пешрафти соҳаи варзиш устодони ҷавону умедбахши ин деҳа Матлубҷон Мастонов ва Масрурҷон Нуров хело назаррас аст. шогирдони ин ду устоди ҷавон дар мусобиқаҳои байни деҳаҳо вилоятӣ ва ноҳиявӣ хело ҷойҳои намоёнро сазовор гаштанд ва ҳатто бурун аз Тоҷикистон яъне дар Федератсияи Русия низ ҷойҳои намоёнро ишғол кардаанд, ки инҳо мебошанд: Алиев Шорух, Анас Шарифов, Асрозода Ҳасан, Аҳадов Муродбек, Аҳатов Мустафо, Аҳатов Озарахш, Аҳатов Сӯҳроб, Аҳадов Шодбахт, Аҳтамов Мустафо, Ашуров Рӯҳбаланд, Ашуров Суруш, Бадалов Шаҳром, Замонов Билол, Замонов Камолиддин, Замонов Ҷамолиддин, Ирфони Некбахт, Исматов Оятулло, Каримов Зикрулло, Қаҳоров Аҳтам, Қоров Юсуф, Куборов Маҳмудҷон, Мавлонов Азизҷон, Мавлонов Баҳман, Мавлонов Баҳром, Мақсудов Зуҳал, Мақсудов Ихтиёр, Мақсудов Фаромарз, Мирзоев Фараҳбахш, Муродов Раҳим, Муродов Раҳмон, Муталиби Матлаб, Муҳаммадиев Ёсин, Нарзиқулзода Алиҷон, Неъматов Маҷидулло, Неъматов Муҳаммад, Неъматуллоев Фаромарз, Норов Абубакр, Норов Меҳрнӯш, Нуров Анис, Нуров Мазбут, Озарахши Ораз, Остонақулов Юсуфҷон, Пиримов Меҳровар, Пиримов Нушозар, Ромишвери Раҳматулло,
روحبلند رحمت الله، سیدو اردمهر، سیدو منوچهر، صاحبو منوچهر، تهران خوجه احسان خوجه، توشو اقبال، فرح بخش عبدالله، فرزین فرقت، حلیمو مبارز، حلیمو سربلند، حسنو خال مشرف، خالق زاده انس، خالق زاده انیس، جبارو افشین، شریفو اقبال، شرافو افرامین، شرافو محمد، شادیف بیلال، شهرزاده برزین شاه، اش محمدوف زبید، اش محمدوف منصور، یولداشف رامیز جان، یولداشف جانی بیگ و یولداشف جوره بیگ هستند که فخر هر یکی ما و شما می باشند. مزرعه خوشمنظری سامانیان ارمیتن است، یک شرار از وجود آریان ارمیتن است. دو تگاب و چار کوه در بینشان آبی روان، شهرت و نور ضیای مردمان ارمیتن است. هر کسی مهمان شود ارمیتنی شادان شود، شادی و خرسندیش از چهره اش شایان شود. شاد و ممنون گشته از دشت و دمنهای چمن، خاطره اندر وجود قلب هر مهمان شود. هر کجا رفتم و یادم فکر ارمیتن بود، پیش چشمم جلوگر سیمای ارمیتن بود. از تو دارم افتخار ای دهه آوازدار، دائما ورد زبانم ذکر ارمیتن بود. آدمان در وصف ارمیتن حکایت میکنند، آمده شیخ کبارش را زیارت میکنند. نکهت گلزار و باغ میوه‌دارش دیده و از نسیم بوی صدبرگش حلاوت میکنند. لنگر و شابگیان با عهد و پیمان میشوند، وانج با فیضبار و اسکاباد شادان میشوند. هر محله چون برادر دوستی ورزیده و جشن استقلال و وحدت از دل جان میشوند. هر مسافر در سفر چشمش به سوی چار شد، شیرباغ دنیا به مسکن گلزار شد. دشت پایان و تگابان حاصل بسیار داد، عید نوروزت مکانش مرکزی انگار شد. از شکوه و شهرتت سبحان سخنرانی نمود، نظم دارا و کلام آزرخش یاری نمود. شعر عالمگیر قطبی فخر هر تاجیک شد، روح مرزا محمودی خوشتب ز تو شادی نمود. نعمت و مسرور به وصف تو سرودخوان گشته‌اند، خواجمی و صالح و صنعت سخندان گشته‌اند. میسر آید شعر تغرل را بحرالله به اوج، حضرتی و آرزوگل بلبل خوشخوان گشته‌اند. گر کسی نامت شنید به حد سپاست میکند، یاد هر آب زلالی چشم سارت میکند. و طلوع نور رحمان و جلای پرچمت، رحمت الله این غزل بر تو قرائت میکند. سلام علیکم. سلام علیکم. زنده باشید. سلام علیکم. یک نوار بزرگ میشه. خدا خواهد. انا همین جا یک صحرای خشکیده را میموند که یگان گل و گیاه یگان درخت نداشت. با دست بعضی از ساکنان مهنت دوست یعنی همین دهه ارمیتن همین جایها آبیاری کرده و بینید به یک درختزار مبادل گشته است که امروز درختانش الکی به گل در آمده و پگاه فردا میوه دهنده شده هستند. آفرینتان باد به مردم زحمتکش تمام منطقه روی دنیا. هم خیلی می نمود وقت نه خیلی را خیلی رام است نکی همین جنگل ها با وقت نه خرسان شدی سودم اکنون نمیدونم یکان خیلی بوریش ندیدم الها بوریشی درختی تر ندیدم خیلی که احتیاط میکردگی ببرینده حتی میبینم اون شاخهای خشکی که هست نبریدند. خب به هر حال بهیزون کردن نمیشه دو کن
мақсади гапҳои мо ин аст ки аз табиатдӯсторӣ дарахтҳои тарра набурра мегӯям да, дарахти тарра мебурран хиёл намоянд. Об ифлос мекунанд, табиата поймол мекунанд. ба ҳар ҳол онқадар дар ин ҷоҳо надидам. Хай об худаш танқис ба фикрам. Зеро ки бо як турбачаву шилангча фуроварда барои молҳо ҳатто латок монда об дода истоданду. Не ки дар масъали дарахт надидам чихе ки. Ана боло боя овули дигар будаст, намедонам раи мошин ҳамонҷа мерад ё не. Ҳоз мебинем. Кани ҳози азиз. Так. Куҷо рафт? ҳамҷа овули дигар. Хайр рафтем бо 5 минут истем роҳат давом метем. Барои он шахсое ки бисёр шахсоне ҳастанд ки ҳоле мо тагоби калон порсол графта будем, аз тагоби лангар биромада ағба ин ту гузашта тагоби калон ки фуромадагӣ будем, ҳаваям ҳоле ҳар кас надидааст. Баъд сеюм қисми ҳамун тагобои урметана бисёри одам надидааст, зеро ки якум дуюм қисм просмотрош қариб 10,000 бо наздик шудагӣ, аз сеюм қисм ҳоло дар поён аст. Ба ҳамин хотир бояд бор хотиррасон мекунам ки аъзоҳои наве ки аз деҳаи урметан ҳастетон дар канали мо ҳатман дар омада ҷустуҷӯ кунетон. кӯҳҳои деҳаи урметан гуфта як 3 навори дароз дорем. Сахт меҳнат карда будем. Аз тагоби лангар баромада рафта аз ағба ба тагоби калон фаромада омада будем. Сеюм қисми ҳавая кам одам дидост. ҳавая падилица кунетон, тамошо кунетон ки яке орзуҳои ман амин аст ки бисёр мардум бояд шиносам. Ана ҳолям ба ҳар ҳол гарчанде ки бисёр мебиём дар тӯи маъракаҳо ҳама намешиносад. Хай ҳар кас як орзуи худаша дорад. Намедонам чӣ хел ки ҳамин орзуят парвардигор дар дили ман ҷой кардааст ки мехоҳам ки бисёр мардум шиносанд, ҳамун навораи падилица кунетон, тамошо кунетон. Рафтем роҳа давом метем, кам нафас рост кунам. кӯли маликаш ҳаминҷа будааст. Дед афту андомаш кӯл бимонанд, леки об надорад. Ана чуқурӣ, ани овул, ана ю об надорад. Мумкин вақташ ба об доштагим, кӯл будагим, ин намедонам буд. Кӯли малик мегуфтем ҳаминҷа. Кӯли малики беоб. Ханақ. Қариб расидагистем испинда ба. Боварсинед маза гурехнеги. Ман фикр мекунам ҳаминҷо кӯҳҳои байни реваду ёвон аст. Намедонам агар қувват монадага паги сариам ҷукти биромда нишай мешам. Ман ҳаминҷа вақта овул ҳаст, овули реват ба фикрам, овули нава. Агар хато накардам. Болоҳо бошад, он тараф бошад, масҷиди Аҳмад он дафъа рафта будем аз кӯҳҳои Панҷруд. Ана ин испина. Ана ин испина. چه قدر زمین‌های هموار داشته است. این کوههای ریواد این دیدید ما اون دفعه این تنگی رفته بودیم. من کوهی که اون دفعه رفته بودیم من این تنگی انا این طرفی ویما انا این ویما این طرف ویما این طرف هم وسیع بوده است این طرف هم کلام بوده است. من اینجا به فکرم وشان انا کوههای وشان اگر خطا نکنم یا وشان برامده ویمه هم فرامده میشده است. اینجا یک جای عجیبه بوده است. دیدید از اینجا همون سرگاهی سری اسپینه و چقالق اومدم کوههای اورمیتان من وشان میتوبد. انا اونجا شاید خیره تر نموید وشکاند است. دیروز یک 30 ایون بود امروز 1 ایول کو من در وای قطار کوه بودم در کوههای وشکان بودم در همون سرگاهی قریب عقبه بودیم. من امروز شکر خدا در این قطار کوه هستم. وشان میتوبد من وشان انا این جانب اورمیتان من این جانب کوههای وشان این طرف اسپینا من وشانی های عباره قشلاقکتون دیده گیرتون حالا نصیب کند بعد آمدم گشته با وشان میفریم خدا خواهد اگر خواسته باشد. من این اسپینا است.
آز ما اسپینه نشون میدم. من این اسپینه علاقه به فکرم در تریتوری ریوا داخل میشد. کوههای ویما، کوههای وشان، اینجا سرحد بین کوههای دهه اورمیتان و ریواد است. با همین خاطر برادر عزیز به فکر میکنم می ارزد که از همینجا خیر خوش کنیم با مردم سربلند اورمیتان، با پدرهای بزرگوار، با مادرهای مهربان و غمخوار. کمی ما به جای مول بینید، هر چیزی که میتوانستم انا همین قدر بود و خلاص. باقی مانده خدمت ها در توی ها و معرکه های شما یک صفت خوبی مردم اورمیتان در خاطرم برآمده است. گفتن گرچنده که ما در توی ها وقتی که به خدمت می رویم وظیفه دار هستیم که خدمت کنیم، چون مزد مهنت میگیریم، وظیفه ما است که ما خدمت کنیم. با اینقدر مهربانانه رفتار میکنن گویا که فرزندشون باشیم، گویا که بیگانه نباشیم، گویا برای خدمت نآمدیم، برای مهمانی آمدیم. سر فرود می آوردم به چنین مردم. از بسیار جهت های است که می ارزد و می سزد که از مردم دهه اورمیتان آموخت. با همین با شما خداحافظی میکنم. امید نام دارم از وادی زرافشان خدمتگاری همین مردم و همین خلق و خلقیت هستم. در توی معرکه ها خدمت میکنم. در مکتب ها دعوت کنید بر عکس برداری های مکتبی، نوروزی های خلقی ما بیایم خدمت کنیم. اگر در نواری ما یگان کم و کمبود بود، یگان معلومات ها ناپوره بودن، یگان شخصانی که می ارز دیدن که نامشان رو گرفته باشیم نگرفته موندن، ما عذر میپرسیم، بخشش میپرسیم، زیرا که همه این معلومات هایی که ما جمع آوری کردیم از هر کجا، از دهان مردم، از این و از آنجا جمع آوری کرده هستیم. با همین خیر خوش میکنیم با مردم سربلندی اورمیتان باستانی و السلام علیکم میگویم با مردم ریواد شریف. با مردم اورمیتان میگویم اگر کسانی پیدا شوند و گویند که ما با زمین خدمت های تو چیکار میتوانیم کردن، گفتنی هستم که شما علاقه خدمتتون کرده شدگی هستید، شکری بودگیتون. اما اگر باز این کم گوید حتما در کانال اعضا شوید، برای که همین زحمت ها و مهنت های ما یکی از شاخه هاش خواهشی آن را داریم که در کانال ما اعضا زیاد شود. یک کامنتاری خوب نویسید، حتما برای پهن و پریشان کردن نوارهای ما کمک کنید، نوارهای آینده ما رو تماشا کنید. و اگر خواهشمند باز پیدا اگر شود یگان خیلی رکلام پیشنهاد کنید که ما از پس همون رکلام یک دو سال کار کنید. و در کارت‌هایی که در زیر اکران ها میبینید میتوانید سهم خورده که خود رو برای نوار کردن دیگر دهه ها، دیگر منطقه های وادی زرافشان گذاشته باشید، زیرا که هم ثواب است. خودتون دیده ایستادید که هر یک نواری که از یک دهه میکنیم برای ساکنانی که در غریبی قرار دارند، موسفید هستند و سالهای پیشتر در این کوهسارها میگشتند و این سال این وقتها گشتن نمیتوانند، تماشایش چقدر جالب است، هم وطن رو یاد میکنید. به همین خاطر اگر شخصانی خواهشمند پیدا شوند در کارت‌ها میتوانید که کمک خود را رسانیده باشید. این برای زندگی ما نیست، برای پیشرفت کار و بار ما در سمت فعالیت در اینترنت از نمایش دادن منطقه های زیبای وطن خودمون است.